در بهار امید، امیر جاهد. کوک 2 فا 2 هست. سیم اول برابر با سی انگلیسی در توینر گروپ شده. سی بمول، لا کورونه، رگای کورون و مزموها ره بکار هست. می هم بموله. سی دو ره سی دو ره دو دو تک به 4 اجرا میکنیم. ره رو میزنیم، برگوش سوم ره رو میکنیم، بعد برگوش دوم دو رو میکنیم، بعد برگوش سوم دو رو میکنیم. سی دو ره سی دو ره دو سی دو ره سی دو ره دو ره بکار ره دو رم ره دو سی دو. این سی رو میتونیم در حینی که ریز میدیم به سیم پایینی و همچنین سی کورون پژواک ریز بدیم به حالت چارک تریل پیدا میکنه. سی دو سی دو دو سی لا سی دو ره دو رم ره دو سی دو سی دو دو سی لا بفا بفا. تکرار میشه، بعد میاد از میره ره دو دو سی دو میره ره دو دو سی دو رو میتونیم به صورت راست چپ راست چپ راست چپ راست بزنیم یا به صورت کنده‌کاری سینمال بیایم بالا. میره ره دو دو سی دو، این ریز میزنیم، بقیه رو هی میکنیم و میایم بالا و میشیم روی دو. دوباره بقیه مثل قبل ره دو رم ره دو سی دو سی دو دو سی لا سی دو ره. میتونیم سی دو در سیم پایین هم بزنیم. ره دو رم ره دو سی دو سی دو دو سی لا بفا بفا. امروز سوم میره رو فا، میگیم فا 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 میر دو بم دو بم دو فا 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 میر دو بم دو بم دو. انگوش دوم میره رو سول، میگیم سول فا سول، اشاره به لا بمول میده. سول فا سول سول فا می ره دو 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 سی دو رم ره دو دو بم دو بم دو. بقیه مثل گذشته است. هر قسمتی که میریم سراغ می و ره گوشه جامع درون رو داریم. هر قسمتی که میریم سراغ فا و بعد سول گوشه قرایی رو. کل قطعه هم که در آواز افشاری هست. در بهار امید باید آنچه رویی از دریچه دل می‌کشید و روی حقیقت از دریچه دل می‌کشید و روی در کنار گلزار از شراب گلنار یک دو جامی و چند بوسه از لب یار حقیقت یک دو جامی و چند بوسه از لب یار. رو فلک نباشی آسمان بپاشی تا که نشنوم من بانگ دل خراشی حبیبم تا که نشنوم من بانگ دل خراشی. ای دل جنونی بی سبب بخونی بگذرد به یک چرخ آتش درونی دایم از چنالی بند جاه و مالی جاهد این جهان هست خالی و خیالی حبیبم جاهد این جهان هست خالی و خیالی. ای بشر چه